میرے بھائیو یہ بھی کیا کم ہے کہ ایک پنجابی بولنے والا پشتو پڑھ رہا ہے یار. آپ رات تو سارے پختون بیٹھے ہیں, بلند آواز سے پڑھیں. محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, زجبریل ازا خوگ شیرین جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا. شاہ بازر تلوار اکڑا تک پت رفتار اکڑا, زیر میں پیار اکڑا, زیر میں پیار اکڑا, زیر میں پیار اکڑا, زیر میں پیار اکڑا. دیچ اولین دیچ اولین دیچ اولین آخرین جانان میرا بلا, دیچ اولین آخرین جانان میرا بلا, زجبریل ازا خوگ شیرین جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا. اچھت کہلا سونا راولا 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 راولا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا. سترگ بے رنجو لری ڈکے دا بڑو لری, زلف پاؤ گولری زلف پاؤ گولری زلف پاؤ گولری زلف پاؤ گولری. سترگ بے رنجو لری ڈکے دا بڑو لری, زلف پاؤ گولری زلف پاؤ گولری. ہاغا لونگین ہاغا لونگین ہاغا لونگین لونگین جانان میرا بلا, ہاغا لونگین لونگین جانان میرا بلا, زجبریل ازا خوگ شیرین جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی. وہ آخر والوں کی بھی آواز ہے, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا. زان سارا براک بوزا دیر پا اشتیاق بوزا, سرب او خچاک بوزا سرب او خچاک بوزا. زان سارا براک بوزا دیر پا اشتیاق بوزا, سرب او خچاک بوزا سرب او خچاک بوزا. لاڑشا امبرین لاڑشا امبرین لاڑشا امبرین لاڑشا امبرین لاڑشا امبرین امبرین جانان میرا بلا, لاڑشا امبرین امبرین جانان میرا بلا, لاڑشا امبرین امبرین جانان میرا بلا. زجبریل ازا خوگ شیرین جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا, محلہ نازبی نازبی جانان میرا بلا. وایا رب لیوالا دے دیر زدن خوشحال دے, یار زما ملال دے یار زما ملال دے یار زما ملال دے یار زما ملال دے. وایا رب لیوالا دے دیر زدن خوشحال دے, یار زما ملال دے یار زما ملال دے. ہمارے ہاں جب کوئی مفتی صاحب کوئی مہمان آتا ہے جسے ہم دل سے چاہتے ہوتے ہیں, جب وہ آ جاتا ہے تو ہم اس کے آنے سے پہلے ہماری کوشش یہ ہوتی ہے کہ ہم اس تک یہ پیغام پہ جائیں کہ بھائی تمہارا آنا ہمارے لیے باعث برکت ہے, ہم بڑے خوش ہیں تمہارے آنے پر. تو جبرائیل امین کو اللہ رب العزت, شاعر کچھ اس طرح بیان کر رہے ہیں کہ اللہ رب العزت کیا پیغام دے کر کے بھیج رہے ہیں کہ محبوب کو لے کر کے آؤ, آج بتاؤ کہ اللہ بھی بڑا خوش ہے آپ کے آنے پر. کہہ دیں سبحان اللہ. جو شخص کنجوس بیٹھا وہ تو خاموش بیٹھا, جو فراغ دل بیٹھا ہے دونوں ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ. کشتوں میں پڑھ رہا ہوں, سنیے. وایا رب لیوالا دے
دیر زدن خوشحال دے یار زمان ملال دے یار زمان ملال دے یار زمان ملال دے یار زمان ملال دے زا یتیم یسیر زا یتیم یسیر زا یتیم یسیر زا یتیم یسیر او مسکین جانان میرا بلا زا یتیم یسیر او مسکین جانان میرا بلا زا یتیم یسیر او مسکین جانان میرا بلا زا جبریل زا خوگ شیرین جانان میرا بلا مولانا زبین نازبین جانان میرا بلا مولانا زبین نازبین جانان میرا بلا ہر دیوانہ ہاتھ اٹھا لے راولا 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 مولانا زبین نازبین جانان میرا بلا مولانا زبین نازبین مولانا زبین نازبین جانان میرا بلا مولانا زبین نازبین